شۇنداق بىر ئاۋاز بار، ئۇ بىزگە دۇنيانى بىلدۈرىدۇ. شۇنداق بىر ئاۋاز بار، ئۇ دۇنيانى مېھرى-مۇھەببەتكە تويۇندۇرىدۇ. شۇنداق بىر ئاۋاز بار، ئۇ بىزنى مېھرى-مۇھەببەتكە تويۇنغان ئەسلىمىلەر قوينىغا باشلايدۇ. ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، كۆرۈۋاتقىنىڭلار شىنجاڭ رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسى بىلەن شىنجاڭ كاپىتان خەلقئارا سودا چەكلىك شىركىتى ھەمكارلىشىپ ھۇزۇرۇڭلارغا سۇنغان شىنجاڭ پەسىل خەلقئارا سودا چەكلىك شىركىتى خاس نامىدىكى ئاۋاز ۋە تالانت پروگراممىسى. مەن پروگرامما رىياسەتچىسى ئۈمىد تۇرسۇن. ئاۋاز ۋە تالانت پروگراممىسى ئاۋاز بېرىشقا قىزىقىدىغان، شۇنداقلا ئاۋاز جەھەتتىكى تالانتىنى نامايان قىلىشنى خالايدىغان بارلىق دوستلارنىڭ ئەڭ ياخشى سەھنىسى. ئۇنداقتا، پروگراممىمىز باشلىنىشتىن ئاۋۋال بىز باھالىغۇچى ئۇستازلار بىلەن تونۇشۇپ چىقايلى. قېنى، مەرھەمەت. ئاۋاز ۋە تالانت پروگراممىسىنىڭ باھالىغۇچىسى سۈنيە مۇئەللىم. ئاۋاز ۋە تالانت پروگراممىسىنىڭ باھالىغۇچىسى قەيسەر ھەبىبۇللا. ئاۋاز ۋە تالانت پروگراممىسىنىڭ باھالىغۇچىسى مەقسەت كەدىرخان. ئاۋاز ۋە تالانت پروگراممىسىنىڭ باھالىغۇچىسى دىلشات رايىدىن. ئاۋاز ۋە تالانت پروگراممىسىنىڭ باھالىغۇچىسى پەرىدە راشىدىن. ئاۋاز ۋە تالانت پروگراممىمىزغا قاتنىشىپ، ھەل قىلغۇچ مۇسابىقىمىزدا ئۇتۇپ چىققان ئالدىنقى تۆت نەپەر ماھىرىمىزنى كاتتا-كاتتا مۇكاپاتلار ساقلاپ تۇرۇۋاتىدۇ. قېنى ئۇنداقتا ھەممەيلەن مۇكاپاتلار بىلەن تونۇشۇپ چىقايلى. مەرھەمەت. بىرىنچى دەرىجىگە ئېرىشكەن ماھىرنى شىنجاڭ پەسىل خەلقئارا سودا چەكلىك شىركىتى 100 مىڭ يۈەن قىممىتىدىكى ئاپتوموبىل بىلەن، ئىككىنچى دەرىجىگە ئېرىشكەن ماھىرنى شىنجاڭ كاپىتان خەلقئارا سودا چەكلىك شىركىتى 80 مىڭ يۈەن قىممىتىدىكى ئاپتوموبىل بىلەن، ئۈچىنچى دەرىجىگە ئېرىشكەن ماھىرنى شىنجاڭ خەلقيار ئوقەتچىلىك گۇرۇھى 50 مىڭ يۈەن قىممىتىدىكى ئاپتوموبىل بىلەن، تۆتىنچى دەرىجىگە ئېرىشكەن ماھىرنى شىنجاڭ كاپىتان مەدەنىيەت تارقىتىش چەكلىك شىركىتى 20 مىڭ يۈەن نەق پۇل بىلەن مۇكاپاتلايدۇ. ئاۋاز ۋە تالانت پروگراممىمىزدا ماھىرلىرىمىزنىڭ نادىر كىنو، تېلېۋىزىيە تىياتىرلىرىغا ئاۋاز بېرىش جەھەتتىكى ئۇنىۋېرسال سەنئەت ماھارىتى ئارقىلىق نادىر ئەسەرلىرىمىزگە ھۆرمەت بىلدۈرۈلىدۇ. ماھىرلار ئۆزلىرى تەييارلاپ كەلگەن قىسقا فىلىملارغا ئاۋاز بېرىش، پۇتۇڭخۇادا ئاۋاز بېرىش، نادىر فىلىملەرگە ئاۋاز بېرىش قاتارلىق ئۈچ باسقۇچلۇق ئاۋاز ماھارىتى ئارقىلىق كۆپچىلىككە نادىر كىنولاردىن تارىخنى ئەسلىتىپ، ئاۋاز ئارقىلىق كلاسسىك ئەسەرلەرگە ھۆرمەت بىلدۈرۈپ، ئاۋازنىڭ ھەقىقىي سېھرىي كۈچىنى ھېس قىلدۇرىدۇ. ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئاۋاز ۋە تالانت پروگراممىمىزنىڭ بىرىنچى ئايلانما مۇسابىقىسىنىڭ بىرىنچى باسقۇچى ھازىر باشلاندى. ئۇنداقتا بىرىنچى نومۇرلۇق ماھىرىمىز زادى كىم؟ ئېكران ئارقىلىق تونۇشۇپ چىقايلى. ياخشىمۇسىلەر كۆرۈرمەن دوستلار، مەن ئەلخۇت نىجات. ئۆزەم شىنجاڭ داشۆنىڭ ئاخبارات ۋە تارقىتىش شۆيۈنىنىڭ ئاخبارات كەسپىنىڭ ئۈچىنچى يىللىقىنىڭ ئوقۇغۇچىسى. مەن كىچىكىمدىن تارتىپ پۇتبول ئويناشقا بەك قىزىقاتتىم. دەرستىن سىرتقى يەنە تەمبۇر چېلىش ۋە شۇنداقلا گىتار چېلىش قاتارلىقلارنى ئۆگەندىم. ئۇنىڭدىن سىرت، مەن يەنە فىلىم مونتاژلىقىغا ناھايىتى قىزىقىمەن. بۇ جەھەتلەردە ئەمدى بەك كۆرۈنەرلىك نەتىجىلەرنى ئېلىپ كەتمىگەن بولساممۇ، لېكىن ئۆزۈمنىڭ ئىقتىدارىنىڭ دائىرىسىدە يەنە ئاز-تولا نەتىجىلەرنى قولغا كەلتۈردۈم. مېنىڭ بۇ قېتىم ئاۋاز ۋە تالانت پروگراممىسىغا قاتنىشىشتىكى سەۋەبىم، كىچىكىمدىن تارتىپ ھەر خىل نەرسىلەرنى دوراپ ئۆزۈمگە ئويۇن قىلاتتىمكەن. شۇڭلاشقا بۇ قېتىم مۇشۇ پروگراممىغا قاتنىشىش ئارقىلىق ئۆزۈمنىڭ سەۋىيەسىنى سىناپ بېقىش ۋە شۇنداقلا كەسىپ جەھەتتىكى نۇرغۇن ئۇستازلاردىن تەلىم-تەربىيە ئېلىش ئۈچۈن مۇشۇ سەھنىگە قەدەم ئالدىم. ھەممىڭلارنىڭ مېنى قوللاپ-قۇۋۋەتلەپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت. ماھىرىمىز ئەلقۇتنى سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز. قېنى، ئەلقۇت، سەھنىمىزگە مەرھەمەت. بارلىق باھالىغۇچى ئۇستازلار، ئېكران ئالدىدىكى كۆرۈرمەن دوستلار، مەن ئەلقۇتتىن ھەممىڭلارغا ئالىي سالام، رەھمەت. ئەلقۇت، سەندىن بىر نەرسىنى سوراپ باقاي. سەن ئۆزۈڭ ئالىي مەكتەپنىڭ ئۈچىنچى يىللىقىدا ئوقۇۋېتىپسەن، شۇنداققۇ؟ توغرا. قانداق قىلىپ بۇ ئاۋاز بېرىشقا قىزىقىپ قالغانتىڭ؟ ئەمدى بۇ بىر ھېكايە، ئاشۇ كىچىك ۋاقىتلىرىمدىن تارتىپ جۇڭگو كلاسسىك ئەسەرلىرىدىن مۇشۇ غەربكە ساياھەتكە بەك ئامراقتىم. بۇنىڭ ئىچىدىكى شۇ سۇن ۋۇكۇڭ ئوبرازىغا بولۇپمۇ يامان ئىشتىياقىم باتتى مېنىڭكى. سۇن ۋۇكۇڭنىڭ ئوبرازى دەپ قالدۇق. بىز ئادەتتە مېدىيا ۋاسىتىلىرى ئارقىلىق كۆرگەن. توغرا. ئەمما نەق مەيداندا بىر، مېنىڭچە، ئۇستازلارنىمۇ بىر، ھەي، توختاپ تۇرە، زادى ئاۋازى ئوخشامدۇ، ئوخشىمامدۇ دېگەنگە باھا بېرىش ئۈچۈن بىر كەپ باقامدۇق؟ بولدى. ھە؟ قېنى. كېلىپ باقىلى. ئۇستاز، ئۇستاز. ئۇي، ئۇستاز بەش يوقاپتىغۇ. مەن تونۇيالمىدىم، قايسى راست، قايسى يالغان. ئۇنداقتا ئەلقۇت، بۈگۈن پروگراممىمىزغا قايسى ئەسىرىڭىزنى ئېلىپ كەلدىڭىز تۇنجى بولۇپ؟ مەمەتنىڭ بىر پۇتبول ئارزۇيى بار. خۇددى مېنىڭ بىر ئاۋاز ئارتىسلىق ئارزۇيۇم بولغانغا ئوخشاش. شۇڭلاشقا مېنىڭ تاللىغىنىم مەمەتنىڭ 2008-يىلدىن ئارىيە. رەھمەت ئاكا. سەھنىمىز سىزگە قالدى. دىلبەر، بىزگە ترېنېر بولۇپ بېرىشىڭىزنى ئۆتۈنىمەن. دىلبەر ترېنېر، دىلبەر ترېنېر، ماڭا ماقۇل دەڭ. ئۆتۈنۈپ قالاي. مۇھەممەد، بۇ نېمە قىلغىنىڭىز؟ مەن قۇمقۇيرۇق كەنتىدىكى بارلىق كىشىلەرگە ۋاكالىتەن سىزدىن، ئەي، بىزنىڭ كوماندىمىزغا ترېنېر بولۇپ بېرىشىڭىزنى ئۈمىد قىلىمەن. دىلبەر ترېنېر، ماڭا ماقۇل دەڭ، ئۆتۈنۈپ قالاي. مۇھەممەد، بۇ نېمە قىلغىنىڭىز؟ دىلبەر، بىلەمسىز، ئاشۇ بالىلارنىڭمۇ ئارزۇ ئارمانلىرى بار. سىز ئۈرۈمچىدە بولسىڭىزمۇ، ھەرگىز ئۇنداق بالىلارنى تاپالمايسىز. ماڭا ئىشىنىڭ. بىراق مەن قىز بالا تۇرسام. دىلبەر. قىز بالا قانداقمۇ پۇتبول ترېنېرى بولالىسۇن؟ دىلبەر. دىلبەر. كەچۈرۈڭ. سىزدىن ئەپۇ سورايمەن. دىلبەر ترېنېر، بىز دەل سىزدەك قىز ترېنېرغا موھتاج بولۇۋاتىمىز. ئەلقۇتقا كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداقتا ئەمدى ئۇستازلار قانداق باھالارنى بېرىدۇ؟ ئاڭلاپ باقامدۇق؟ ماقۇل ئاكا. قېنى. مەمەتنىڭ 2008-يىلى بۇ فىلىمنى تاللاپسەن. بالا بولغانلىقىڭ ئۈچۈنمىكىن ئۇقمىدىم، ئاۋازغا، ئاۋازىڭ ناھايىتى ياش كەپ قالدى، كىچىك كەپ قالدى. بالىلىق بىر خىل پۇراق بار ئاۋازىڭ ئىچىدىچۇ. ئەمدى ئەلۋەتتە بۇنى تەربىيەلىنىشتىن كېلىدىغان نەرسىلەر. مەسىلەن، سېزىملارنى دەيمىز، ئوبرازلارنى يارىتىش دەيمىز، ھېسسىيات دەيمىز، سېلىشتۇرما دەيمىز دېگەندەك نۇرغۇن ھالەتلىرى بولىدۇ بۇ ئاۋاز دېگەننىڭكى. توغرا. لېكىن بىرىنچى قېتىملىقىڭدا مۇشۇ ياشقا نىسبەتەن، مۇشۇ ھالىتىڭگە نىسبەتەن مۇشۇ فىلىمگە ئاۋاز بەرگىنىڭ ناھايىتى ياخشى ئاۋاز بەردىڭ. مەقسەت ئۇستاز. بۇ فىلىم بىزنىڭ كىنو ستۇدىيەسى، تيەنشەن كىنو ستۇدىيەسى ئىشلىگەن فىلىم. توغرا. 2008-يىللىق مۇشۇ ئولىمپىياغا ئارناپ ئىشلىگەن فىلىم. ھەممە شۇ فىلىمنىڭ ئىچىدە بولغان باشتىن ئاخىر. بۇ ياخشى فىلىم بولۇپ باھالانغان. لېكىن ئەمدى بۇنىڭغا ئاۋاز، مۇشۇنداق فىلىملەرگە، نادىر فىلىملەرگە ئاۋاز بېرىش ئۈچۈن ياخشى بىر پۇختا تەييارلىق بولۇشى كېرەك. مەن سىزنىڭ بىر ياخشى ئاۋاز ئارتىسى بولۇپ چىقىدىغانلىقىڭىزغا ئىشىنەمەن. رەھمەت. رەھمەت، مەقسەت ئۇستاز، رەھمەت. ئۇنداقتا، بۈگۈنكى ئىككىنچى نومۇرلۇق ماھىرىمىز زادى كىم؟ ئېكران ئارقىلىق تونۇشۇپ چىقايلى. مەرھەمەت. Сәлеметсіздер ме, достар? Мен Сая Пиянқызымын. Туған ауылым Нылқы. 2005-жылы Күйдің көркемөнер факультетінен оқу тауысқаннан кейін ұстаздық қызметте болдым. Ойын-сауық үйірмесінде де істедім. Қазір Іле облыстық радио-телевизия мекемесі кино-телефильм аударма орталығында қызметтемін. Осы реткі Шинжаң радио-телевизия станциясы өткізген «Актер талант» айдарына қатынасқаныма өте қуаныштымын. Мен кішкентай кезімнен бір өнер иесі болсам, халқыма рухани азық бағыштайтындай кемелді бір орында қызмет етсем деп армандайтынмын. Қазір сол арманыма жеткендей болып отырмын. Алдағы жерде экран алдындағы барлық көрермен қауымның қолдап қуаттауын шын жүректен үміт етемін. قېنى سايە، سەھنىمىزگە مەرھەمەت. 主持人好，各位评委老师们好，Сәлеметсіздер ме? سايە، سىز ئىنتايىن ئالدىراشچىلىق ئىچىدىن ۋاقىتنى چىقىرىپ، بۈگۈنكى مۇشۇ مۇسابىقىمىزگە چوقۇم قاتنىشىمەن دەپ ئىلىدىن كەلدىڭىز، ھېسابتا غۇلجىدىن كەلدىڭىز، شۇنداققۇ؟ توغرا. ئەمدى نېمە سەۋەبتىن بىزنىڭ ئاۋاز ۋە تالانت پروگراممىمىزغا قاتنىشىشنى ئويلاپ قالدىڭىز؟ Енді мен өзім «Актер және талант» айдарына келіп қатынасқаныма өте қуаныштымын. Өйткені өзім осы дыбыс актерлікті өте сүйемін. Іле Қазақ автономиялы облысынан келгеніме мен ешқандай да жапалы деп сезінбеймін. Биылғы жылы Іле облысы бүкіл мемлекет күйінше ұлттар ынтымағы жағында үлгілі облыс болып бағаланса, ал Құлжа қаласы бүкіл мемлекет бойынша ұлттар ынтымағы жағында үлгілі қала болып бағаланған. Мен өз туған жерімнің жетістіктерімен мақтанамын. Туған жерімнің ұлттар ынтымағына қатысты көптеген хикаяларынан тебіренемін. Менің бұл ретке алып келгенім «Мейір махаббат». ئەلۋەتتە، «مېھىر مۇھەببەت» ناملىق بۇ فىلىم بولسا، مېنىڭچە، پۈتۈن دۇنياغا تەسىر كۆرسەتكەن بىر فىلىم دەپ ئېيتساقمۇ بولىدۇ، ھە؟ ئۇنداقتا سەھنىمىز سىزگە قالدى. قېنى، مەرھەمەت. رەھمەت. 孩子，你叫什么名字？你家在哪里？ Қайда барасың? Шеше, мен сырттан бір қаңғып жүрген бала көрдім. Қаңғып жүрген бала дейді. Өне бойы кір қожалақ. Ол қайда жүр? Анау тас қорған жақта жүр. Е, сен шайыңды іше бер. يۈن قەيدە؟ قارنىڭ ئاچتىما؟ يۈرە قوي. يىلاما. بىزنىڭ ئۆيگە بارايلىق. قارنىڭ ئاچقان بولار. ئالدىمەن تاماق يەيغۇي. سوسۇن ئەڭگىمىلىشەيلى. باس كىيىمىڭنى ئېلىپ قوي. ئاۋايلاپ يۈر. قېنى. ئۈستى بارسۇن دېگەن لات. قارىشى، يە بولار ھېچكىم يوق سىياقتا. ئەسلى قىز بالا ئىكەنسىڭغۇ. ساياغا كۆپتىن كۆپ رەھمەت. بىرلا قېتىمدا بەش پېرسوناژغا بىراقلا ئاۋاز بەردىڭىز، شۇنداققۇ؟ ھە؟ بەش. خوش، ئۇنداقتا ئۇستازلار قانداق تەكلىپ پىكىرلەرنى بېرىدۇ، ئاڭلاپ باقامدۇق؟ ماقۇل. قېنى، پەرىدە ئۇستاز. سايانىڭ ئاۋاز تۈسىمۇ شۇنداق ياخشىكەن، بىر ۋاقىتنىڭ ئۆزىدە بەش ئوبرازنى شۇنداق ياخشى پەرقلەندۈرۈپ ياراتتى. رەھمەت. بولۇپمۇ ماڭا بەك تەسىر قىلغىنى ھېلىقى ئۆستەڭ بويىدىكى كىچىك بالىنىڭ، ھە؟ كىچىك بالىنىڭكى ئوبرازى. ئاشۇ يىغا، ئاشۇنىڭدىكى ھېلىقى ھېسسىياتنى شۇنچىلىك ياخشى ئىپادىلەپ بەردىڭىز. رەھمەت. رەھمەت، رەھمەت ئۇستازلارغا. ئەلۋەتتە، ساياغىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداق بولسا ئەمدى ئىككىنچى ئايلانمىدا كۆرۈشەيلى. بولامدۇ؟ قېنى، مەرھەمەت. ئۇنداقتا، ئۈچىنچى نومۇرلۇق ماھىرىمىز زادى كىم؟ قىسقا فىلىم ئارقىلىق تونۇشۇپ چىقايلى. مەرھەمەت. كۆپچىلىك ياخشىمۇسىلەر؟ مەن ئەكبەر ھەبىبۇللا. پىچان ناھىيەسى لىمجىن بازىرىدىن بولىمەن. خۇاجۇڭ پەن تېخنىكا داشۆسىنىڭ كومپيۇتېر كەسپىدە ئوقۇغان. ھازىر مەدەنىيەت تارقىتىش چەكلىك شىركىتىدە ئاۋاز بېرىش، تەرجىمانلىق قاتارلىق خىزمەتلەر بىلەن شۇغۇللىنىۋاتىمەن. مەن كىچىكىمدىن مۇشۇ مۇزىكىغا ۋە ئاۋاز بېرىش سەنئىتىگە شۇنداق قىزىقاتتىم. ئۆيدە تېلېۋىزورلاردا، تېلېۋىزور كۆرگەنلەردە مۇشۇ يالقۇن سەپەر ئۇستازنىڭ سۇن ۋۇكۇڭغا ئاۋاز بەرگەننى دوراپ، ئۆيدىكىلەرنى، قوشنىلارنى دائىم كۈلدۈرۈۋېتەتتىم. ئۇستازلار، ئۇستازلار، كۆرۈرمەن دوستلار، مېنىڭ تۆۋەندە كۆرسىتىدىغان نومۇرۇمنى ياقتۇرۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. خىزمەتكە چىققاندىن كېيىن، مەدەنىيەت تارقىتىش شىركەتلىرىدە ئىشلەش جەريانىدا مېنىڭ ئاۋاز ئارتىسلىرى بىلەن يېقىن ئارىلىقتا ئۇچرىشىدىغان بىر پۇرسىتىم بولدى-دە. شۇنىڭ بىلەن ئەنۋەر بارات ئۇستازىمنىڭ مېنى بىر يىل ئەتراپىدا يېتەكلىشى بىلەن، قۇرۇقلۇق جەڭ شاھى دېگىنىمىز مۇشۇ بىزنىڭكى ئازادلىق ئارمىيەمىزنىڭكى روھىي كەيپىياتى، جۇشقۇنلۇقىنى نامايان قىلىدىغان بىر فىلىم. كىنو فىلىملەرگە ئاۋاز بېرىش خىزمىتى بىلەن شۇغۇللىنىۋاتىمەن. ئەمدى ئاۋاز ۋە تالانت پروگراممىسىغا قاتنىشىشىمدىكى مەقسىتىم ئۆزۈمنى بىر قېتىم سىناپ بېقىش ئۈچۈن. ئۆزۈم ھۆرمەت قىلىدىغان ئاشۇ ئۇستازلارنىڭ ماڭا بەرگەن قىممەتلىك تەكلىپ پىكىرلىرىنى ئاڭلاپ، ئۆزۈمدىكى بارلىق يېتەرسىزلىكلەر ياكى ئارتۇقچىلىقلارنى ھېس قىلىش ئارقىلىق بۇنىڭدىن كېيىنكى ئۆگىنىش نىشانىمنى تېخىمۇ ئېنىق قىلماقچى. ئەمدىكى ماھىرىمىز ئەكبەرنى سەھنىمىزگە تەكلىپ قىلىمىز. قېنى، مەرھەمەت. ھۆرمەتلىك ئۇستازلار، كۆرۈرمەن دوستلار، ئەكبەر ھەبىبۇللادىن سىلەرگە سالام. رەھمەت، ئەكبەر. ئۇنداقتا، ئەكبەر، ئۆزىڭىز ئاۋاز بېرىش سەنئىتى بىلەن شۇغۇللىنىۋېتىپسىز. نەچچىلىك ۋاقىت بولدى؟ ئۆگىنىۋاتقىلى بىر يىل بولدى. يېقىنقى نەچچە ئايدىن بۇيان بىر تەرەپتىن ئۆگەنگەچ يەنە شۇغۇللىنىپ كېلىۋاتىمەن ئاۋاز بېرىش خىزمىتى. يەنە بىر تەرەپتىن ئاۋاز بېرىش خىزمىتى بىلەن شۇغۇللىنىپ كېلىۋاتىسىز، شۇنداققۇ؟ خوش، ئۇنداقتا بۈگۈنكى بۇ سان پروگراممىمىزغا ئېلىپ كەلگەن تۇنجى ئەسىرىڭىز قايسى؟ مەن كىچىكىمدىنلا ھەربىيلەرگە ئىنتايىن قايىل بولاتتىم. ئۇلار بولسا شۇ باتۇرلۇق بىلەن ۋەتەن خەلقنى قوغدايدىغان ئۇلۇغ كىشىلىرىمىز. يالقۇنلۇق يىللار ناملىق فىلىم تاللاش ئارقىلىق مەن بارلىق جەڭچى ئەسكەرلىرىمىزگە، پېشقەدەم ئۇستازلىرىمىزغا ھۆرمىتىمنى بىلدۈرمەكچى. بولىدۇ، ئەكبەر، ئۇنداقتا سەھنىمىز سىزگە قالدى. مەرھەمەت. ماقۇل. 这样你似乎已围起了不小的地，但是被我这棵冲，再被我这棵断，我的整个右方已经形成很大的规模。 يەنجاڭ، تەييار بولدۇڭما؟ سىز ئاۋۋال مېڭىڭ. بولدى، بولدى، سەن ماڭە. ئەمسە تۈزۈت قىلمىدىم. بۇنداق خاتالىقنى ئۆتكۈزۈشىڭىز يالغۇز ئۇرۇقلىرىمنى يېيىشكە ئالدىراپ كەتكەنلىكتىن بولدى. بۇ خىل تەپەككۇر ئۇسۇلى يۈزەكى، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەس. قاراڭ ھە، مەن بىر ئۇرۇقنى بۇ يەرگە قويسام، ئالدىراپ قورشىۋالدىڭىز. يەنە بىر ئۇرۇقنى بۇ يەرگە قويسام، يەنە قورشىۋالدىڭىز. قارىماققا خېلى كۆپ ئورۇننى قورشىۋالغىنىڭىز بىلەن، لېكىن مەن بۇ يەردىن ھۇجۇم قىلىپ، بۇ يولنى ئۈزۈۋەتكەندىن كېيىن، ئوڭ تەرەپتىكى ئورۇندا چوڭ كۆلەمنى ئىگىلىۋالدىم. زىيىنىڭىز ئېشىپ كەتتى. ئۇنداق بولسۇن. ئاۋۇ ئۇرۇقنى قايتىدىن مېڭىشىڭىزغا يول قوياي. نېمىشقا قايتا ماڭىمەن؟ قايتا مېڭىڭ دېيىشىم، يېڭىلىپ قېلىش ئېھتىماللىقىڭىزنى كىچىكلىتىش ئۈچۈن. ھە، تېخى ئويناپ بولماي تۇرۇپ يېڭىلىپ قالىدىغانلىقىمنى قانداق بىلىسەن؟ چۈنكى بۇ يولنى ماڭسىڭىزلا يېڭىلىسىز. ئوينايلى، تۈگىگەندە بىر گەپ بولسۇن. بولدى، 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 ئوينىمايمەن. ھەي، ليەنجاڭ، راست ئوقۇ مەشقىگە قاچان ئېلىپ چىقىسىز؟ ساڭا دەپ قوياي، تولا كۆرەڭلەپ كەتمە. ئەتە سەن بىلەن يەنە ئوينايمەن. ئەكبەرگە رەھمەت. ئۇنداقتا ئۇستازلارنىڭ تەكلىپ پىكىرلىرىنى ئاڭلاپ باقامدۇق؟ ماقۇل. قېنى. نەچچىلىك ۋاقىت بولدى ئاۋاز بېرىۋاتقىلى؟ بىر يىلدەك بولدى. بىر يىلدەك بولدى. يېڭى ئۆگەنچى ئىكەنسىز. شۇڭا ئەمدى بۇ توغرىلىق كۆپ سۆزلىمىسەممۇ بولغۇدەك. ئەمدى ھازىرقى يېڭى ئۆگەنچىدە ئاساسىي جەھەتتىن ئۇستاز ئاۋاز ئارتىسلىرىنى دوراش باسقۇچىدا بولىدۇ. شۇلارنىڭ ئاۋازلىرىنى، ئۇرغۇلىرىنى، ئاھاڭلىرىنى، ھەممىسىنى دوراش باشتىكى باسقۇچتىكى بىر ئۆگىنىش باسقۇچىدىكى بىر خىل ھالەت دەيمىز. لېكىن بۇنداق كېتىۋەرسە ياخشى بولمايدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، ھەر بىر ئاۋاز ئارتىسى ئۇستازلارنى تۇتۇش جەريانىدا شۇ ئۇستازنىڭكى ئارتۇقچىلىقىنى ئۆزىگە مۇجەسسەملەش كېرەك. ئۇنىڭ كەينىدىن ئۆگەنگۈچى ئۆزىنىڭ ئارتۇقچىلىقى ئارقىلىق يېڭىچە بىر خىل يېڭىلىقنى يارىتىش كېرەك دېمەكچى. ئىككىنچى باسقۇچ، ماھىرلىرىمىز كۆپچىلىككە فىلىمنىڭ ئەسلى ئاۋاز بويىچە ئاۋاز بېرىش جەھەتتىكى ماھارىتىنى كۆرسىتىدۇ. ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، كۆرۈۋاتقىنىڭلار شىنجاڭ رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسى، شىنجاڭ كاپىتان خەلقئارا سودا چەكلىك شىركىتى ھەمكارلىشىپ ھۇزۇرۇڭلارغا سۇنغان شىنجاڭ پەسىل خەلقئارا سودا چەكلىك شىركىتى خاس نامىدىكى ئاۋاز ۋە تالانت پروگراممىسى. 接下来呢，我们要进入到我们第二轮的比赛，魅力之声。在魅力之声这个阶段呢，我们的选手们向电影原声挑战。当然，我们栏目组已经为选手们准备好了几个片段，我们一起来看大屏幕。来，有请。那么，我们的一号选手，你选择的是？我选择《士兵突击》的片段。好，来，二号选手，你选的？我选择的是《青春之歌》。好，来，三号选手。我选择《塔克拉玛干的鼓声》。好，那么三位选手，你们准备好了吗？准备好了。准备好了。好，电视机前的观众朋友们，我们第二阶段的比赛正式开始，有请一号选手。七连都不存在了，你这会儿想的，你想当清洁工啊你啊？报告，已经习惯了。来，听我口令。哭、笑、撒泼、打滚儿、骂人，或者你一拳把我KO了，随便，反正七连是不存在了。许多人都很奇怪，为什么他在生命快要完结的时候，还能这样的安详？小妹妹，我给你们讲个故事吧。几年前，在苏州监狱里，关着一个年轻的共产党员，他被判处了死刑。可是他好像完全不知道他的生命就要完结了一样，他仍旧和敌人进行顽强的斗争，而且愉快地生活着，每天认真地锻炼身体，研究党的文件，学习理论。他还在监狱里开办大学，教同志们学习论文。许多人都很奇怪，他和他的妻子苏联去学习过。许多人都很奇怪，为什么他还在生命快要完结的时候，还能这样的安详，这样的乐观呢？他笑着对大家说：“一个共产党员，只有当他闭上眼睛以后，才有权利停止斗争。一个共产党员和革命者永远不会死。” 我的家乡也有这么一条河，小的时候淘气，在水里头抓鱼、游泳，天天弄得一身的泥。 摩尔卢克河真的是美得很。我的家乡也有这么一条河，小的时候淘气，在水里头抓鱼、游泳，天天弄得一身的泥。甜不甜家乡水，亲不亲故乡人。你今天这样做，我知道你的心里装着乡亲们的。维吾尔族有句谚语：驯服狮子不是英雄，克制住自己的脾气才是真正的英雄。哼，以后啊，我们都应该用头脑和智慧来做事情。脱贫致富的办法有很多，我们一起来找。 那么我们一起来听一下各位老师会给出什么样的评价。 第一位选手，语言有活力，语气也到位，很入戏，像那么回事儿啊，我觉得啊， 谢谢。 这个我觉得比前面要好。你今年几岁？ 23。 23还小嘛啊。 对。 但你这个人物不是23了，这个人物可能40了，将近40岁了。 对。 所以体验这个人物就很微妙的，就是说底气不足，他毕竟是军人嘛，所以说话底气足一点儿，可能要好一些。 铿锵有力。 他是一个军官嘛，是吧？是个军官。 对。 你看那种纠结，那种矛盾的那种情绪啊，再反映更好一点就好了。 好的，好的。 第二位选手，我觉着能根据电影的场景、语境设计声音以及你的语气语调，我觉得非常好。需求完美，我们配音就要完美，但是我觉得有些不足，就是普通话，普通话不够标准。第三位选手是艾克拜尔，是吧？声音掌控很自如，啊，很自如，也很松弛，内在，我觉得他的语言有画面感。 好，好，谢谢各位老师。خوش، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، مانا ھازىر ئۈچ نەپەر ماھىرىمىز ئىككىنچى باسقۇچلۇق مۇسابىقىسىنى ئاخىرلاشتۇردى. ئەمدى ماھىرلىرىمىز ئۈچىنچى باسقۇچلۇق مۇسابىقىگە قەدەم قويدى. ئۈچىنچى باسقۇچلۇق مۇسابىقىمىز بولسا نادىر ئەسەرلەرگە ئاۋاز بېرىش باسقۇچى. ئەلۋەتتە، بۈگۈن تەۋسىيە قىلماقچى بولغان بۇ فىلىمىمىزدىكى ئاكتيورلار قوشۇنى ئىنتايىن كۈچلۈك بولۇپ، گەرچە بۇ فىلىمدە بىر قىسىم ئاكتيورلارنىڭ گېپى كۆپ بولمىسىمۇ، ئەمما ئۇلار ئۆزىنىڭ رول ئېلىش جەھەتتىكى تالانتى بىلەن بۇ فىلىمنى غايەت زور كۈچكە ئېرىشتۈرگەن. ئەلۋەتتە، يەنە بىر مۇھىم تەرىپى بولسا، بۇ فىلىمدە ھەر بىر ئاكتيور ئۆزىنىڭ ۋەتەنگە بولغان قىزغىن مۇھەببىتىنى ئىپادىلىگەن. شۇنداقلا ھېچقانداق ھەق ئالمىغان. ئۇنداقتا بۇ فىلىم زادى قايسى فىلىم؟ ھەممەيلەن تونۇشۇپ چىقايلى. مەرھەمەت. پارتىيە قۇرۇش ئۇلۇغ ئىشى. بىز ئەلۋەتتە ماھىرلىرىمىز پروگراممىمىزغا تىزىملاتقاندا ئۇلارغا ۋەزىپە تاپشۇرغانتۇق. شۇنداققۇ؟ ئۇنداقتا ماھىرلىرىمىز دەل مانا مۇشۇ فىلىمدىكى قايسى پېرسوناژلارغا ئاۋاز بېرىدۇ؟ ئەلقۇت. مەن بۇ فىلىمدىكى چېن دۇشۇ ئوبرازىنى تاللىدىم. خوش، قېنى سايە؟ مەن بۇنىڭدا ياڭ كەيخۇينىڭ رولىنى تاللىدىم. ئەكبەر. ماۋ جۈشىنى تاللايمىز، شۇنداققۇ؟ مەن بىرىنچى نومۇرلۇق ماھىر ئەلقۇتنى ئازراق ئاۋارە قىلاي. ھە، بولىدۇ. خوش. ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئاۋاز ۋە تالانت پروگراممىمىزنىڭ بىرىنچى ئايلانما مۇسابىقىسىنىڭ ئۈچىنچى باسقۇچى ھازىر باشلاندى. قېنى ئۇنداقتا بىرىنچى نومۇرلۇق ماھىرىمىز سەھنىمىزگە مەرھەمەت. ماھىرلىرىمىز ئۈچىنچى باسقۇچلۇق مۇسابىقىسىنى ئاخىرلاشتۇرۇپ بولدى. ئۇنداقتا ئەمدى بىز ئۇستازلارنىڭ تەكلىپ پىكىرلىرىنى ئاڭلاپ باقايلى. بىرىنچى نومۇرلۇق ماھىرلار ئۈچىنچى نومۇرلۇق ماھىرنىڭ باياتىنقى ئاۋاز بەرگىنى ناھايىتى جانلىق. بۇلارنىڭ ئالدى بىلەن مېنى تەسىرلەندۈرگىنى بىر ئىككىسى مۇشۇ كەسىپكە قىزىققىنىدە. مۇشۇ كەسىپكە قىزىقىپ، باشقا كەسىپنى ئۆگىنىپ تۇرۇپ، يەنە مۇشۇ كەسىپكە قىزىقىپ، ئاتايتەن مۇشۇ يەرگە مۇشۇ پروگراممىغا قاتناشقىنى مېنى تەسىرلەندۈردى. ئەمدى باشقا بۇ ئىككى ماھىرىمىز مۇشۇ كەسپىي جەھەتتىمۇ مېنىڭچە مۇنىڭدىن كېيىن مۇشۇ ئاۋاز بېرىش ساھەسىدە چوقۇم نەتىجە قازىنالايدىغان ئاشۇ كۆزۈم كۆرۈنۈۋاتىدۇ. خوش، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، مانا ئۈچ نەپەر ماھىرىمىز ئۈچ باسقۇچلۇق مۇسابىقىنى ئاخىرلاشتۇردى. ئەلۋەتتە، ئەمدى ئەڭ ئاخىرقى نەتىجىسىنى چىقىرىش باسقۇچىغا قەدەم قويدۇق. ئۇنداقتا، بۈگۈنكى بۇ سان پروگراممىمىزدا قايسى ماھىرىمىز كېيىنكى ئايلانمىغا قەدەم قويالايدۇ؟ ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، كۆرۈۋاتقىنىڭلار شىنجاڭ رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسى بىلەن شىنجاڭ كاپىتان خەلقئارا سودا چەكلىك شىركىتى ھەمكارلىشىپ ھۇزۇرۇڭلارغا سۇنغان شىنجاڭ پەسىل خەلقئارا سودا چەكلىك شىركىتى خاس نامىدىكى ئاۋاز ۋە تالانت پروگراممىسى. ھازىر ماھىرلىرىمىزدىن زادى كىم كېيىنكى ئايلانمىغا قەدەم قويالايدۇ؟ ھەر بىر ئۇستازنىڭ قولىدا بىردىن ئالاھىدە ھوقۇق بار. بۇ ئالاھىدە ھوقۇق بولسا، يەنە ئۇستازلىرىمىز ئۆزىنىڭ كۆڭلىدىكى كېيىنكى ئايلانمىغا قەدەم قويالماي قالغان شۇ ماھىرنى بىۋاسىتە ئېلىپ كىرىپ كېتىش ھوقۇقىدۇر. ئۇنداقتا، ئەڭ ئاخىرقى قارارنى زادى قايسى ئۇستاز بېرىدۇ؟ قېنى، قەيسەر ئۇستاز. ئەلقۇت، ئەگەر تاللىنالماي قالساڭ، پۇشايمان قىلامسەن؟ مەن بىر گەپنى قىلاي ئۇنداق بولسا مۇشۇ. بايام مۇشۇ كەلگۈچە دادام يولغا سالغان ۋاقىتتا مېنى، خوپ، كىرىپ كېتىۋە، ھېچنېمىدىن ئەنسىرىمە. شاللىنىپ كېتىپ قالساڭمۇ، ئاشۇ سەھنىگە چىقىۋالغىنىڭ چوڭ نەتىجە سېنىڭ، كىرىپ كېتىۋە ماڭ دېدى. ياخشى. دېگەنتى، مەيلى، بولدى، چاتاق يوق دەپ. بالا دېگەن يەنە بالىلىقىنى قىلىدۇ، توغرا. ھە؟ خوش، ئۇنداق بولسا، سايا، ئەگەر سىز تاللىنالماي قالسىڭىزچۇ، پۇشايمان قىلامسىز؟ ماۋۇ مېن ئۈچۈن بىر ئۆگىنىش، بىر ساۋاق. توغرا. سىلەردەك شۇ ئۇستازلارنىڭ پىكرىنى ئاڭلاپ، ئۆزۈمنى بىلمىگەن، ئۇقمىغان يەرلىرىمنى بىلىۋالىش ئۈچۈن. رەھمەت. ئۇنداق بولسا، ئەڭ ئاخىرقى نەتىجىنى ئېلان قىلاي. بىزنىڭكى كېيىنكى ئايلانمىغا قەدەم باسقان ماھىرىمىز بولسا، بىرىنچى نومۇرلۇق ماھىرىمىز ئەلقۇت، مۇبارەك بولسۇن. ئەلقۇت، مۇبارەك بولسۇن. ئىككىنچى نومۇرلۇق ماھىرىمىز، شۇنداقلا ئۈچىنچى نومۇرلۇق ماھىرىمىز مۇشۇ باسقۇچتىن كېيىن ئىككىڭلار بىزنىڭ كېيىنكى ئايلانمىغا قەدەم باسالماي قالدىڭلار. بىز پەقەت بۇ سان پروگراممىمىزدا بىرلا ماھىرنى تاللىدۇق. شۇڭا ئۇستاز ئاخىرقى نەتىجە دەل مۇشۇ. خوش. رەھمەت. رەھمەت، قەيسەر ئۇستازغا كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداقتا، ئالدى بىلەن ئەلقۇتنى تەبرىكلەيمىز. مۇبارەك بولسۇن. 我简单说两句啊。传承声音之美，再现经典故事。声音是手段，情感思想是灵魂。这两个手段如果没有的话，或者偏颇哪个，都是不成立的，都是会打折扣的，我们这个效果。所以这个声音它不单是一个简单的一个声音的发出，它应该是什么呢？有标准的。我认为有三个标准，你要如果达到了，那可以留在这个舞台上。第一个标准就是语音的标准程度，是吧？二号选手就吃了这个亏。汉语普通话，国家通用语言不够标准。其实你是一个非常优秀的配音演员，我特别享受你在台上这种状态，真的。从你一招一式能够感觉到你是一个有体验感的配音演员，能把我们带进去。但是就这个环节，语音的标准程度不够高，使你暂时离开这个舞台。我希望今后能看到你，二号选手啊。第二个标准就是声音的清晰程度。声音的清晰程度，这三位选手是没有问题的。第三个标准是语言的标准程度、准确程度，或者确切说就是语言的准确程度。这三点，语音的标准度、声音的清晰度、语言的准确度做到了，可能我们会在这个台上留得更久远。那么第三号选手就是这个问题，就是语言的准确度，他对作品的驾驭能力不够。是吧？以至于你看，我刚才问马老师，他像不像第一书记？我问的就这个意思。对。他对作品的语言的驾驭能力不够，就导致了什么呢？他的准确度打了折扣了。以后能够把这些缺憾补上去，再次能看到你们这样在舞台上光彩的一面。希望你们能够再来，好不好？ 好。 谢谢你们。 谢谢老师。谢谢老师。خوش، ئېكران ئالدىدىكى قەدىرلىك كۆرۈرمەنلەر، ئاۋاز ۋە تالانت پروگراممىمىزنىڭ بۇ سانى مانا مۇشۇ يەردە ئاخىرلاشتى. كېيىنكى ساندا كۆرۈشەيلى. خەير خوش!